إذاعة صوت المرأة. الحوار برنامج يعالج قضايا النساء على إذاعة صوت المرأة. إذاعة صوت المرأة. أهلا بكم مستمعات مستمعي إذاعة صوت المرأة في عدد جديد من برنامج الحوار. تحضر معي اليوم في الأستوديو الأنسة خديجة بوشارب منسقة مشروع حرفة 2019. مرحبا بك خديجة. الله يسلمك. مرسي بور انفيتاسيون. العفو. اليوم خديجة رح تحكي لنا على مشروع حرفة واللي كان انطلق منذ شهر أفريل على مستوى 3 ولايات: قسنطينة، تيزي وزو ووهران. شو هو مشروع حرفة خديجة؟ Juste pour préciser, on a commencé pratiquement au début d'année, à partir du mois de janvier. Donc c'est un projet qui aide à créer et développer les compétences des nisa hirafiyat. يعني هو موجه للنساء حرفيات في هاد الولايات اللي ذكرتيهم, تيزي وزو, وهران وقسنطينة. Le fondateur du projet c'est Hamza Berrouane. Donc il a eu l'idée de faire ce projet qui est sponsorisé par l'ambassade des États-Unis. Et voilà, on a commencé par une session de formation les formatrices. Les huma عندنا ثلاثة في يعني كان عندكم ثلاث مراحل مريتوا بها في هذا المشروع. Oui. عندنا المرحلة الأولى هي التكوين هاد لي فورماتريس اللي كانوا اللي راح يكونوا الحرفيات. اللي راح يكونوا الحرفيات. Donc on a eu ثلاثة في تيزي وزو, أربعة في قسنطينة, ثلاثة في وهران. Et je continue. Bien sûr. Donc من موراها il y a eu 8 sessions, 8 حصص تاع التكوينيه لهاد النساء الحرفيات في الولايات تاعهم. Donc ماشي هما ديبلاسيو, مي هادوك لي فورماتريس لي ديبلاسيو عندهم. Enfin هما من هاد الولايات. Donc elles étaient sur place. D'accord. Donc لي فورماتريس كانوا من كل ولايه اللي راح تقوم فيها التكوين. وشفنا ايضا بلي هذا المشروع حرفه او هذا البروجي هو راح راكم تقوموا فيه بتكوين في مختلف الاكتيفيتي كما نقولوا. وش هما اهم المجالات اللي كونتوا فيها الحرفيات؟ دونك احنا جو في بارلي دو لا فورماسيون تاعنا تاع الحرفه اللي داروها كونتوا فيها لي فورماتريس. اكزاكتومون. دونك يا يو لي باز دونتربرونيا سوسيال, تو سكي اسبي جوريديك, زعما كومون ديفلوبي سون برودوي, كيفاش تقدر هاد المراه الحرفيه توصل المنتوج تاعها للسوق بطريقه قانونيه يعني. اكيد. ودايوغ نون سولمون كيغا اون اكسبوزيسيون, بصح كاين ثاني ان سيت ويب اللي فيه لا فونت تاع لي برودوي هادو تاع هاد. يسمى في نهايه هذا المشروع راح تقوموا بإطلاق موقع إلكتروني اللي يبيع هاد المنتوجات, يقدروا يحطوا فيهم لي برودوي تاعهم. وشحال يبقى هذا الموقع الإلكتروني؟ يقعد اون فال لونسي جوست ابري ليكسبوزيسيون, اي على حساب لا برودكسيون تاع لي دوك, على حساب هاد لي فام ارتيزان هما ou la conscience تاعهم. Oui. لكن elles vont continuer à في هذا المشروع. Voilà. Donc elles vont continuer. وشحال من مرأة كونتوا حد الآن؟ On aura normalement 19 exposantes. D'accord. Pour le prochainement. Et donc je vais enchaîner sur les activités les promos. Donc on a savon, la production du savon artisanal, les bijoux berbères. Il y a même des bijoux contemporains les ranatchoufoum. Enfin, j'espère que Jean a l'exposition, je te fais en Inch'Allah. Donc, il y a aussi de la couture, de la broderie, tricotage. Tricotage. Il y a aussi la confection des livres et les carnets de voyage, le granola. Et création artisanale, tout ce qui est décoration florale. Il y a aussi l'artisanat écologique responsable. Recyclage, voilà. C'est en quelque sorte qui fait des produits
de décoration نقدروا نخدموا بهم في الدار دونك نقدروا نبيعوهم surtout نقدروا نبيعوهم وخاصه انكم الجميل في هذا المشروع هو انكم تعاونوا المراه الحرفيه انها تقدر تعرض منتوجاتها وانها تقدر توصل العمل تاعها بطريقه يعني ربحيه اكثر خاصه نشوفوا بلي المراه الحرفيه مش دائما تسمح لها الفرصه باش تقدر تعرض المنتوجات تاعها كيفاه يمكن تعزيز الحرفه والحرفيات في الجزائر يعني من خلال هذا المشروع كيفاش قدرتوا زعما انا pour moi il suffit de donner de la valeur à les femmes faut valoriser il faut vraiment valoriser les choses زعما n'importe quel détail تعطيه القيمه تاعو تعطيه الاهميه تاعو باسكو فوالا من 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 عفايس اللي عند وحدين سي ريان دو تو بصح تقدر دير عفسه شابه وتبيعها ودير بها ميتيه كاريمون اي توت اون كارير دونك il a suffit de les encadrer en quelque sorte et de les écouter de savoir un petit peu ce qu'elles veulent faire et être là pour elles je tiens à remercier les formatrices qui ont été là ou qui ont sacrifié beaucoup de temps parce que je qui m'a dit l'associatif واحد ما راه يخلص عليه زعما on le fait bénévolement donc voilà يعني كانوا vraiment elles étaient là pour ces femmes qui كان التعامل بين الحرفيات وبين les formatrices c'était très bien apparemment parce que bon, moi j'étais toujours sur Alger, mais sur place, les wilayas, il y avait donc les sessions de formation là où ça se passait super bien. Par exemple, les femmes qui faisaient des choses à manger ou les canoës du boumaroum, elles se partageaient et tout. Donc il y avait l'ambiance, voilà, il y avait l'ambiance conviviale entre les formatrices et les شفنا ايضا من خلال صفحتكم على الفيسبوك بلي برنامج مشروع حرفه يهدف الى فتح قنوات تسويقيه جديده في كل من الولايات اللي قمتوا بتكوين الحرفيات فيها وايضا تدريب مكثف لمختلف الفتيات حتى يثبتوا مستوياتهم اسكو راكو تخمو باش هذا لوفر ولا هذا العرض راح يكون في مختلف في ولايات اخرى ام لا احنا ما دابينا on aimerait bien ou d'ailleurs je passe le message à travers votre chaîne que il est qu'on aura un sponsoring ou là on aimerait bien développer ou notre wilayat li tkoun vraiment bida ou ma عندهمش vraiment l'occasion باش kima wilayat el janoub kima même il y a des wilayat li fle centre et tout li vraiment où il y a beaucoup de métiers qu'on ignore زعما كاين بزاف صوالح يتنداروا بزاف صوالح qui ont de la valeur. اذا وقتاش راح يكون اختتام هذا المشروع تاعكم؟ Alors normalement on va exposer le 13 juillet 2019 bien sûr au Bastion 23 le palais 23 c'est à partir de 10h عندك من 10 حتى ل 5 تاع العشيه مرحبا بكم ان شاء الله soyez nombreux et venez passer visiter même si vous achetez pas mais l'essentiel vous voyez belli il y a vraiment la richesse. Il y a de la richesse, il y a un développement au niveau de l'artisanat algérien. زعما حنا يا دائما نروحو تونسيين او ماروك اي تو نقعدو هكا مخلوعين في الارتيزانات تاعهم ونشرو ونحطو دراهم اي تو لازم نشجعوا الحرفه. Alors qu'on a sur ça sur place, on peut le faire sur place, on peut encourager بنات بلادنا surtout que qu'elles sont des femmes et يسحقوا l'encouragement. Oui. Et voilà. Voilà. Donc au من هذا المنبر نقول لكم باللي ليكسبوزيسيون راح تكون نهار لو 13 جويي لو سامدي هذا روحوا ديروا اضربوا طله شوفوا مختلف هذه الاعمال شوفوا هذه الاعمال اللي يديروها حرفيات جزائريات بانامل يعني وتعبوا عليها في فتره من ابريل حتى الظرك يعني على الأقل تكون عندكم نظرة وممكن في حرفيات أخرين يحبوا يشاركوا أو يحب تكون عندهم أعمال يعرضوها نقول لكم ما تراتيوش روحوا اضربوا طلع على باستيون 23 شكرا لك خديجة كنت حاضرة معنا اليوم وإلى اللقاء نلتقي في عدد آخر ميرسي افو إذا على صوت المرأة إذا على صوت المرأة إذا على صوت المرأة